سلامتنا كابسات لاي تلفزيون إريسات يبزعكم كبرات تقاتلتنا نلومي عسران شو من تلكاتيت كلتاش عن عسران شدشتن زدنا لكم زيارات تسعيب وقربي فلما قلن أرستاتو أمريكان إسرائيل قبل على إيران سفيح متكعتي جميرا إرتران إثيوبيان نابكينات كأتوا يخلعين تباهيلو حالتات قلتوف دقاف مشارقتون زفتسمو زلو متكعتي سبع البولفرتي يوسخ إيران قبل أن وتهدروا معسكرات أمريكا بمسائل متكعة تفتسم كمزلا تدليسو حوتي قبل أن المراقب داقمي متكعة تجمر مخانو يتنكغ تقاومتي سوماليا عدم بايتو عدم مزيزامو هتوت آخي باخم زكايدو أفليتوم أمريكان إسرائيل لو مقدام إسرائيل شو من تلكاتيت نبهو قبل على إيران متكعت نفرت خمس جمرة زفلت كوينو تقدمي متكعتي نبيت صحفتات لعلواي مراحي آياتولي علي كوميني على ما خمس جبرة يقلت بريزيدنت دونالد ترامب أب زم حلالوفونا فيديو من أختي هاجرو أب إيران سفيح وتهدروا وسرحت خمس جمرة قليتو National security interests. We are going to destroy their missiles and raise their missile industry to the ground. It will be totally, again, obliterated. ترامب إيران نيكلوراوي مدباتا من معبال تقتل كمزلان أمريكا خبتصح زخل الميسايلات تسرح كمزلان اتمتكعت دما بز سكفتاتات استبقسه مخانو قليتو قدامي منستر إسرائيل بنيامين نتانياهو ات حبراوي متكعتين إيران نهلاو حدقان مقلاي زعلم مخانو بمقلاط حبراوي سرحتنا جقنا هزب إيران نايقزارو سعجا أب إيدو نخحز كونتات كفتريو إلو ود 86 عامة كوميني اتمتكعت أب استفتصم الأوان أبيت صحفتو نيروديو أين بران كسا حجي نتصرا يكونن آياتولي علي كوميني أبز حلفة معالتات مس أمريكا زنبرا وطري إنا وسخ أبز خلالو زل أوان كاب عين هزبت أفيو مسنحو يتكاسيو أب رأسخة تما تهران كان فنجراتات تسمعو ناب قطري كوميني أب مأخلاي تهران زو السرطر جياتات دما بحيلتات تاتعاتيو مالو قربت هاجر إراقون كل أير عاتي الله أب إيران أقولقلوت موبايل تليفون تعاطيلو متكعت إسرائيل وتهدلاو تكالات إيران وسنت تكالات منغستن مأكلات سليان علامة زقبر من بارو يقلت إيران متكعت انت تفتيرو حنا تفدمو خانا تنقيقا من باراز الزكر كوينو أب تزوباز ركبو حيلتات أمريكان وتهدلاو معسكرات نون علامة خخولو جميروم كمزلو تسابات يحبرو قبل على إيران دحر استفتصم متكعت حدة ساعات كان أوت فنجراتات نسمينا وكفان إسرائيل أنقد كيتوم كم زلو زرقحو زلو تسابات يملكتو حيالو هوسبيتالات إسرائيل حمومات مقعزن مسرح مطبعتن أب تحت مريت حويسو هتوز بروتوكولات متكبر جميلنا اللوا بخالق وقن لعلواي مراحي إيران آياتولي علي كوميني كاب تهران هاديمونا وحسبوتا خمس خد ينقر إسرائيل قبل على تهران هندبتاوي متكعت دحر من فصاما اتمنفساوي مراحين أو حسبوتا خم زمرحة صبصاب رويترس يحبر اتي متكعتي أبتقى بيت صحفات اتي مراحي خم استفتصم زقل الزلو خوينو أبتقى تما حيالو فنجلاتات كم استسمعو زقلتو حبريتاتات نتزرقحو يركبو بزي تفتير زلو حيال قلت إيران كل أير عسي الله إسرائيل بوغنا أواجهو تتقوان أوجا خمزلات صبصابات يملكتو كوينات ما أخلاي مبراق بحلف دماء أمانغو أمريكان إسرائيل إيران تجمير زلو دماون عناون كوينات نيتوبيان إرتران ناب كوينات كأتوا بقالو تاخذ ألوان كم زخ تنتنتي يقلتو أزلومي إسرائيل شمنتن لكاتيت كلتش عن إسرائيل شدشتن بوقعي تجمير زلو كوينات نما أخلاي مبراقن قرن أفريقان بقندو زيت ألو خوينو نتن أبقماقم دباب كويناتن ورا كويناتن تشميمن زيت أنها هاقرات إرتران إثيوبيان دما بزبا أسد درجة نابقتاوي دماو خيناتك أتوا من قد زترك كم زخانة أتوم تنتنتي وسيخهم يجنزبو أب إيرتران إثيوبيان بحلف دما أب لوبات تركبو حزب خلتين هاجرات دما أتوب تنقاقن قدم مدلواتن كجبرو يتحسسبو حيلتات قلتوف دقفن هزباوي من قصقاص حارنا السودان سمين وتهدلاوي محزنات بمفتار أب زوبا سميناوي نيل السودان متكعتي سبع البو نفرتي بسفحو أب زوستقلو أب دباوي كتماتات قيسانن ألو كرمكن وقعو حدا بعل سلطان زوباوي من قستي سمياوي نيل السودان تريبون أبزخابو حبريتا سبع البو نفرتي كلتيو حيلتات مجمرتا قزي حموس أقامشت أب لعلي قيسان متكعت خمزة كادا حابيرو
اتبع سلطان اتنسب ألبو نفرتي أبجيسان أبزركب مبعتا بيت مرتن أبتقى أبتركب قشة كور الدهب أبتركب كان بيت مرتن كم زهارما بمقلاص زخونة قدات كم زي بتح أفليتو እቲ መጥቃዕቲን አልኩርሙክ እውን ዕላማ ዝገበረ ኮይኑ ንሓደ ወርሒ ዝኣክል በብእዋኑ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ኣጋጢምዎ ኣሎ ክልቲኦም መሻርክቲ ሓይልታት ንደቡብ 17 ኪሎ ሜትር ርሒቑ ዝርከብ ስትራቴጂካዊ ድፋዕ ደይም መንሱር ካብ ዝሕዙ ንድሓር ፀጥታታ ከተማ ኣዝዩ ከም ዘቐሓመቐ ይግለጽ ኢትዮጵያ ካብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ከተማ ኣሶሳ ቢላ ናብ ሱዳን ንምንቅስቃስ ሰራዊት ሓይልታት ቅልጡፍ ደገፍ ወተሃደራዊ ናውቲ ተመሓላልፍ ኣላ ዝብል ክሲ ኣብ ዝቐረበሉ ዘሎ እዋን እዩ እቲ መጥቃዕቲ ወሲኹ ዘሎ እቲ ቀረብ ቢያቡስ ዝበሃል ንነዊሕ እዋን ዝፀንሐ ዕርዲ ህዝባዊ ምንቅስቃስ ሓርነት ሰሜን ሱዳን ከም ዝሓልፍ ይንገር እቲ ዝተፈፀመ መጥቃዕትታት ኣብ ቀፅሪ ዩኒቨርሲቲ ኮርዶፋን ዘተኮረ ምንባሩ ይግለጽ ኤል ኦበይድ ካብተን ኣብ ሰሜናዊ ምብራቅ ደቡብን ምዕራብን እታ ከተማ ዝዓረዳ ኣሃዱታት ሓይልታት ቅልጡፍ ደገፍ ቀጻሊ ጸቕጢ ይወርዳ ነይሩ ኮሚሽነር አልኩርሙክ ዓብደላ አቲ አልፋኪ እቲ ብሓሙስ ዝተፈጸመ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ንሰለስተ መንበሪ ከባቢታት ዒላማ ዝገበረ ምዃኑ ገሊጹ አልፋኪ ህይወት ሰብ ከም ዘይጠፍአ እኳ እንተገለጸ እቲ መጥቃዕቲ ኣብቲ ከባቢ ኣብ ዝርከብ መደበር ሓይሊ ኤሌክትሪክ ርኡይ ጉድኣት ከም ዘውረደ ብምግላጽ እቲ ዝፍጠር ስምባደ ሓድሽ ማዕበል ምምዝባል ከበግስ ከም ዝኽእል ኣጠንቂቑ መንግስታዊ ማዕከን ዜና ኢራን ሰራዊት ተሃገር ኣብ ኩዌት ሕቡራት ኢማራት ዓረብ ቀጠርን ባሕሬን ንዝርከብ ወተሃደራዊ ማዓስከራት ኣሜሪካ ዒላማ ብምግባር መጥቃዕቲ ሚሳኤል ከም ዘካየደ ሓቢረን እዚ ናይ ኢራን ሕነ ምፍዳይ ኣሜሪካን እስራኤልን ብሓባር ኣብ ዝተፈላለየ ከተማታት ኢራን ኣብ ልዕሊ ወተሃደራዊ ምክልኻልን ሲቪላዊ ትካላትን መጥቃዕቲ ድርሃ ምፍጻመን ሒደት ሰዓታት ዝተፈጸመ ምዃኑ ተገሊጹ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢራን መጥቃዕቲ ከም ዝተኻየደ ብምርግጋጽ እቲ መጥቃዕቲ ዝካየድ ዘሎ ኣብ መንጎ ኢራንን ኣሜሪካን ዲፕሎማስያዊ ውድድር ኣብ ዘካይዳሉ ዘለዋ ህመት ምዃኑ ገሊጹ እቲ ሚኒስትሪ ወሲኹ መጥቃዕቲ ኣሜሪካን እስራኤልን ኣህጉራዊ ሕግን ልኡላውነትን ኢራን ዝደፈረ ብምዃኑ እቲ ሃገር ድማ ዘለዋ መሰር ርእሰ ምክልኻል ክትጥቀመሉ ምዃና ሓቢሩ ኣብዚ እዋን እዚ ኣብ ማእኸላይ ምብራቕ ዘሎ ወጥሪ ኣብ ዝለዓለ ደረጃ በፂሑ ከም ዘሎን ዞባዊ ኩናት ከይካየድ ስግኣት ከም ዘሎን ተንተንቲ ስክፍትኦም ይገልጹ ኣለዉ ጉጅለ ሑቲ የመን ኣብ ቀይሕ ባሕሪ ኣብ ልዕሊ መራኽብ ዳግማይ መጥቃዕቲ ከም ዝጅምር ሎሚ 28 ለካቲት ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ኣጠንቂቑ ሑቲ ቅድሚ ሕጂ እስራኤል ኣብ ቃዛን እትፍጽሞ ዝነበረት ግፍዕታት ደው ከተብል ጸቕጢ ንምፍጣር ኣብ ዝግበር ፈተነ ተደጋጋሚ መጥቃዕቲ ፈጺሞም እዮም እዚ ድማ ኣብ ቁጠባ ዓለም ጸቕጢ ፈጢሩ ምንባሩ ዝዝከር እዩ እቲ ጉጅለ ሕጂ ኣብ ቀይሕ ባሕሪ መጥቃዕቲ ከም ዝጅምር መጠንቀቕታ ዝህብ ዘሎ ድሕርቲ እስራኤልን ኣሜሪካን ኣብ ልዕሊ ኢራን ሓባራዊ መጥቃዕቲ ምጅማርን ስዒቡ እዩ እቶም ብኢራን ከም ዝድገፉ ዝእመነሎም ሑቲ ኣሜሪካ ብስም እስራኤል ኣብ ልዕሊ ኢራን እትፍጽሞ ዝኾነ ይኹን መጥቃዕቲ ምላሽ ንምሃብ ድልዋት ምዃኖም ገሊጾም እዚ ድማ ኣብ ቀይሕ ባሕሪ ኣብ ዝግበር ምትሕልላፍ መራኽብ ዓለማዊ ዋጋ ነዳዲ ከምኡውን ብሓፈሻ ኣብ ዓለማዊ ቁጠባ ዓብዪ ጽልዋ ክህልዎ ይኽእል እዩ ክብሉ ተንተንቲ ፖለቲካ ይገልጹ ጉጅለ ሑቲ የመን ኣብ ዝሓለፈ 4 ኣዋርሕ ኣብ ቀይሕ ባሕሪ ዝኾነ መጥቃዕቲ ከየካየደ ምጽንሑ ዝፍለጥ እዩ ትካል መራኽብ ቢምኮ ምስ ረብሓታት ኣሜሪካን እስራኤልን ንግዲ ርክብ ዘለዎን መራኽብ ዝያዳ ዕላማ ክግበረለን ከም ዝኽእል ዝገለጸ ኮይኑ ካልኦት መራኽብ ግን ኮነ ኢልካ ወይ ብጌጋ እውን ዕላማ ክኾና ከም ዝኽእላ ይሕብር ምስ ተቃወምቲ ሶማልያ ዝተሰለፈ ቤት ምኽሪ መጻኢ ሶማልያ ድሕሪ ምቁራጽ ድርድር ምስ ፌደራል መንግስቲ ሶማልያ ንምድሓን ዝውሰድ ስጉምትታት ንምዝታይ ን10 ሚያዝያ 2026 ላዕለዋይ ኣኼባ ከም ዝፀውዐ ሂራን ኦንላይን ሎሚ 28 ለካቲት ኣብ ዝዘርግሖ ጸብጻብ ይሕብር እዚ ዝገለጸ ኣብ ሞቃዲሾ ኣባላት ባይቶ ፌደሬሽን ፖለቲከኛታትን ፍሉጣት ሰባትን ወከልቲ ዝተፈላለዩ ዓውድታት ሕብረተሰብን ዝተሳተፍዎ ዋዕላ ድሕሪ ምክያድ ኣብ ዘውፅኦ መግለፂ እዩ ቤት ምኽሪ ኣብ ዘውፅኦ መግለፂ ኣብቲ ዋዕላ ዝቐረቡ ሰነዳትን ሕጋዊ ትንታነታትን እቲ ዝካየድ ዘሎ መስርሕ ምግምጋም ቅዋም ምስቲ ቅዋማዊ ምምሕያሻት ዝግበረሉ ኣገባብ ዝገልጽ ዓንቀጽ 134 ግዝያዊ ቅዋም ዘይቃዶ ምዃኑ ዘመልክት ምዃኑ ገሊጹ
እቲ ቤት መኽሪ ፕሬዚደንት ሓሰን ሼኽ ማሕሙድ ኣፈ ጉባኤ ክልቲኡ ባይቶታትን ቅዋማዊ ድንጋጌታትን ስርዓተ ኣሰራርሓ ባይቶ ብምጥሓስ ከሲሱ ብተወሳኺ ልዕሊ 50 ኣባላት ኣብ መስርሕ ጽገና ዘለዎም መርገጺ ኣብ ኣኼባታት ባይቶ ከይሳተፉ ብዘይ ሕጋዊ መንገዲ ከም ዝተኸልከሉ እውን ከሲሱ እቲ ተቃዋሚ ጉጅለ ብተወሳኺ ብዛዕባ ምድንጎያት ሓገግቲ ኣካላት ብደረጃ ክፍለ ግዝኣታትን ኣብ ዙርያ ዝመጽእ ዞባዊ ምርጫታት ዘሎ ዘይግርጉጽነትን ስክፍትኡ ኣልዒሉ እዞም ጉዳያት እዚኦም ንሰላማዊ ፖለቲካዊ ምስግጋር ኣብ ሓደጋ ዘእትዉ እዮም ክብል ተማጒቱ እቲ ቤት መኽሪ ብመሰረት ቅዋም ክልላትን ፌደራላዊ መትከላት ምፍልላይ ስልጣንን ብቁልጡፍ ምርጫ ሓጋጊ ኣካል ዞባታት ክካየድ ጸዊዑ እዚ ዳሕራዋይ ምዕባለ ድሕርቲ ዝሓለፈ ሰሙን ኣብ መንጎ መንግስቲ ፌደራልን ቤት መኽሪ መጻኢ ዝተኻየደ ዘተ ምብትታን ኮይኑ ክልቲኦም ወገናት ጠንቂ ናይቲ ምፍራስ ነንሕድሕዶም ይካሰሱ ስልጣን ክልቲኡ ባይቶታት ሚያዝያ 14 ከበቅዕ ምዃኑን እዚ ድማ ፖለቲካዊ ጸቕጢ ዘሐይል ምዃኑን ተፈሊጡ ኣባል ቤት መኽሪ መጻኢ ዝኾነ ፕሬዚደንት ፑንትላንድ ስዒድ ዓብዱላሂ ደኒ ነቲ ዋዕላ ተጠቒሙ መራሕቲ ፌደራላውን ዞባውን ግዝኣታት ዝሓቆፈ ሃገራዊ ኣማኻሪ ቤት መኽሪ ብድርድር ዝተዳለወ መስርሕ ምርጫ ሓላፍነት ምውዳብ ክወስድ ጸዊዑ ፕሬዚደንት ደኒ ዕድመ ስልጣኑ ኣብ ምዝዛም ዝቐርብ ዘሎ ፕሬዚደንት ሓሰን ሼኽ ማሕሙድ ነታ ሃገር ናብ ምርድዳእ ዝተመርኮሰ ምርጫ ንምምራሕ ድሉው ከም ዘይኮነ ተማጒቱ እቲ ፕሬዚደንት ዝያዳ ዕፅዋ ዘስዕቦ ስጉምትታት ይኽተል ኣሎ ብምባል ከሲሱ መራሕቲ ዞባታት ቅዋማዊ ባዶነት ንኸይፍጠር ጣልቃ ከኣቱ ኣተሓሳሲቡ ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም ሶኒ ብኻልኦት ዜናታት ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም